war muqdisho ayaa jooga war dadkan aad qarxisay baabi isay gaalan u socday aw ay gaaladaad u socotay war baladweyne ayaa jooga war kismaaye ayaa jooga war dhulkan aad gubaysay baabi inaysay ayaa jooga waa ajaayib markii intaad baabi isood boqolaal aad baabi isood cagta mariso haddana aad hadasho oo aad ku dul masharaxdo oo aad aayada ku dul akhrido oo aad ku faraxdo seeba ilaahay wax kaaga aqbalaya laa yaqbalu allahu minhu sarfan walaa cadla ilaahay waajibna ka aqbali maayo sunnana ka aqbali maayo wax lagu farxaa waa wax laga yaqyaqsado waa wax laga sariigto waa wax aadamaha gaalkiisa iyo muslimkiisuba ka naxo war maxay galabsadeen dadkan aad gubtay maxaad waad gubtay waad qarxisay dab bay galeen dhuxul bay noqdeen jidhkoodii baa kala yaacay midba meel baa laga soo ururiyey umushii baa ku dhimatay caruurtii baa ku dhimatay waayeelkii baa ku dhintay kii tukaday baa ku dhintay war maxaad u laysay awey gaalada meesha joogteed aad u socoto kuwee waay markaasaa intaad soo istaagtay miidiyaha waxaa tidhi alxamdulilah aaway kii meesha dowladda ka ahaa ee mas-uulka ka ahaa aaway aaway ciddii u xil saarnayd hawshan maxaa loola xisaabtami waaye maxaa xilkiisa loogala xisaabtami waaye maxaa lala xisaabtami kii shalay baabi'iyey oo qarxiyey oo laayey oo mar qabiil ku laayey oo magmag diineed ku laayey oo intaasoo magac ku soo laayey ayaa markii dambe waxaa loogu abaalgudayaa in kursi la siiyo madaxweynaa tahay wasiir baa tahay guddoomiye gobol baa tahay wixii uu ummaddan u geystayna wax jiraba ma aha halmaan dhowaa ma umul baaban maqli jiray maantana markay dhibaatadu dhacday intaa timaataad baroorta ka qayb qaadanaysaa iyo tacsiyada ma tacsiyan baa taagnaanaysaa adigaa iska leh ilaahay baan idinku dhaariyay bal u fiirsada gaalada gaalada ah wasiiradooda iyo madaxdoodu wax yar hadday dhacaan oo uu xallin kari waayo waa iscasilaya kani waxna ma qabanayo waana soo taagan yahay. الحمد لله وكفى وصلاة الله وسلامه على رسوله المصطفى وعلى آله وصحابته ومن تبعهم بإحسان إلى يوم الدين ما بعد أيها الأحبة في الله ولي وحان كجرنا موضوع صفات المنافقين تأية المامة هذا قرآن كشيغي أما حديث النبي صلى الله عليه وسلم كتمت سيدتك أي وحقوع الدادان وإن أرموا إساق خلدمين hayeli haday qasanto oo dadka dariiqu ka qasmo fasaadku markaa waa weynaanayaa. Waxaa ka mid ah sifaatka qur-aanka iyo sunnadu ay ku sheegeen ay munaafiqiintu leeyihiin inay mu'miniinta ay ku xadgudbaan oyna muslimiinta iyo dadka ahlul iimaanka waxba u hambaynin ama cirdigooda iyo sharafkooda lagu xadgudba ha noqdo ama ha noqdo dhiiggooda oo la daadiyo oo lagu xadgudbo ha noqdo ama masaalixdoodii iyo danahoodii kaloo la burburiyo ha noqoto ama in laysku diro oo layska horkeeno oo midnimadooda la burburiyo ha noqoto ama in gaalo loola soo safta ha noqoto muslimiinta iyo mu'miniinta danahooda iyo masaalixdooda iyo cirdigooda iyo dhiiggooda in lagu xadgudbo وتلمامها منافقين تؤيليه قل له أبيل الله تبارك وتعالى في سورة التوبة أيوه ينوش يا ولئن سألتهم ليقولن إنما كنا نخوض ونلعب أداد ويدي سوحي كليه شيء كذا نلقى شيء وانون عياريني ما حيث وحي كعياريه nabiga salawaatu rabbi wasalaamu calayhi duulaamadiisii qaar ka mid ah
أيان المنافقين تكم إذا أي صحابة النبي صلى الله عليه وآله وسلم أفلق ديي وعرض قودي الشرف قودي ملك قدعي وعكت المامي هديل لكل ما وقبض ليس دقال ليس قوي ما دين يدتك أقف لي سينهين هديهم قري يعنت ما دنا إني أقوع على الحنيه وأقوهم قري ويه ونضمع عود بدنيه هل هاد لها دليل هذا إن دتك أقوى بين بنيين؟ الله تبارك وتعالى أرنتها سو مركز كسو دتشي هداد ويدي سو ورمحايدن كو كلفي وحيد لهايان شي كذا نلقى شيء وانا عيارين ضمن جماعي وما ننقصتن الله حكولي تبارك وتعالى قل أبي الله وآياته ورسوله كنتم تستهزئون وفي صدنك الله لقي أيقو الصحابة النبي وحكى الشيخين ألا سوحو أردقي ما الله إيا آيات كيسا إيا الرسول كيسا تكوشي سيستين لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم وحبها عذر دارنين وعيارين وكفتمين ربنا قم أهلا عذر دارنين وات قالوا ذين الدين تكبح ذي هذا إيمان الله إذن إن آدتك أهل الإيمان كدين تلاهي حنبارسا هذا أفلق ديسو عيدو الدين تيحن بارسيين درتت كو أفلق ديسو الله وحكسو قاضي تبارك وتعالى إن السقع هي آيات كيسا هي الرسول كيسا كو تستيستي لأن الله تبارك وتعالى درتي بالله ما غي بنانك هدي تشوغي لهايين لما ما غين تتكوض هدي كم إذاهان الله لما ما غين فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون وحلوما قال الله عايو إلهي آياتك يسيبي النصريين مالكو ذي بيقليين وقتكو ذي بيقليين حقو ذي بيقليين إلهي دينتي سيف حنبارسيهن وفافيني ساسا لغما قايا اللي درتي لغما قايا أيا وحو كدغي إن إساقال لغو تشاسي آيات كيسا لغو تشاسي رسول كيسا لغو تشاسي كدبنا الله وحو كدلي وحبها حضر دار إن قالوا دو الدين تكبح دي وحو ربقان نوشاقي تبارك وتعالى لا يألونكم خبالا منافقين تهبيراتي إني سنكقاب سنين إني إذن فساديان إذن قبان قباتي إذن كيستان ودوا ما عانيتهم وحي تعليهن لبات ذين وحي ما شقيا لبيذن كوابي كشقيان وتعليهن وحو ربقان نوشاقي تبارك وتعالى إله هير إني قارين إني اسكوديان نبيك دل كيسا صلوات ربي وسلام عليه نبيكينا صلوات ربي وسلام عليه دقال كي تبوك مركو كسو نقضي أسوق نحضة صوص عذاه أي رسولك صلى الله عليه وسلم أيو يري نين دواق أو واحد كتير هذا دتك أشك دري قاسي عقبت دشير تكور كيد كده جيا نبي قام مرة يه يان لصو مرن نبي قام حلا صعد حذيفة يا عمار حش النبي قساريه وح هر ود حذيفة قالنا وح كود عمار منافقين تي مركي كوا هلين فرصة بيرادين يانه نبي قو إنو تشير تافول أيو أيا إيجو كوحي كدب يمادين وحي كتلا قلين مركو تشيبور تكورك يدى سارين يهي إنتي عريريانو حالهو دي قيلو دا دنعيها كماريان إني كتوران ويكتخلصان نبي صلى الله عليه وآله وسلم عمار أو هشا قداش يدى السعودو قدال كوذي مركي أي سوكا بسارين أيوه بالله بيجيلي وتين إنه قرعه وعليه عليه نبي صلى الله عليه وسلم وادر ما يكذب نحذيفة وحكوي لددتشي هو جانك قوة ضربك حيد ددتشي نبي صلى الله عليه وسلم سيدك دقو بورتك جدك صلوات ربي وسلام عليه إلهي بابد بادي عمار بوكويل ورا عمار مجرني سيرجي ما يبو الرسول كلاه أفكي سنكا أضوبنا إن أبريشي ندى مركز لفلونة يسنكي أفكى لمرتاي وقتك النبي محمد بيشيرت منافقين تي انتحن سنكي أفكى أضبنا وحبك ما قرانا لكن قيلة وان قرانا يي وركاسا الله تبارك وتعالى كقه الله سيدي علموذ التلمامين
ويحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم وهموا بما لم ينالوا وحي قاري كري وايين أسروا بواي بي دمعين ومحيئة إني نبي محمد ديلان صلوات ربي وسلام عليه وديليان مؤمنين وأفلقادينيان وفسادينيان نلشودي بخربيان دي قودي بيدادين ايان ويكو فرحيان ويكو دل ألالاس ايان إني بابيان أدون كرافان وشعليه صفات كمنافقين توا لأن الروح مؤمن كإلهي يمال انت آخر الرميسان إيمان كيسو ربي هاي قلبي جيس وحا كوين إلهي حرمات كيس تبارك وتعالى إيوحي لها الرب حرمي ذلك ومن يعظم حرمات الله فهو خير له ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب هذه قلبك إيماني الله عبسي كتيرو وحي إلهي ريبي با كوكوين وحي إلهي ريبي أحرمي با أكتاد وين أعلص هذه قلبك إيمان كم رأي هين أما وحا كتيراي تبرد رأي هين ويكوف ضد هاي وحي إلهي حرمي وحا أقوين أعلص انتا تشيرو ان هدنا ادسك فرحدو مؤمن كو قلبي سوحا كوين شركي انو كفوغادو شركي مركا لغاي ما دو دمبي صورا عاي او الهي دروب تلغاكالو اوغويني نف مؤمنات او الهي رميسن او سبب لودلو اين شرع عدو شيغين ان ادشوت كسو دشاي دمبي كويني ماتيرو ساستراد ربي تبارك وتعالى وحو تلمامي هل سيبي كسورو بكرتا إن قف أي كاغر لعضو كتلق اللعان أي كاغر لعضو أذيقون أوقستن أي كاغر لعضو وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ هل كسورة لصور ربي مؤمن مؤمن وحو كدلي كراؤون إنو إساقون أجيدين أو كتلق لن أي كاغر لو لكن سيكالمايا اما انو اوكاستا او كاسو دلو تاسيوم زلكالي وما كان ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه واعد له عذابا عظيما مداس ويتاس لنكا تنكاسو اما اذيكو قلبي كاكا ايمان كوتشيرو كبوحو ان ديك مسلم كشو او ادادسو او ادشيلو كيف سيكو سروبي كرتا او يحكو حكميني او ايمانك كو عليني او عبسيدي او وينينتي او وحي قلبي او كتري سيكو سروبي كرتا سيداس دراديد باربيجين تبارك وتعالى حتى ميلها اي سروبي كرايس وحتى وحخلضمي كران وحخلضمي كران الله تبارك وتعالى وحو يلي تحدرها حتى ميلها أدخلت كوكيلي كريسو ليك مسلمين الدادي سو تحدر قالوا صحابة النبي صلى الله عليه وسلم أيغو صفر أقار كمد لول أي قالت دقريت وإن مسلم بكفي لينين أيا وحي كصو بحين نين حين أريا لتشوغا ماشا مسلم كما في لنا يان لكن وان المسلم إيمانك يسقرصنا يوميشا يسقرنا والوحولي يسقر لقضاء مركي صوب بحير وكو صوب بحين أيو سلامي السلام عليكم السلام عليكم وسلام مسلم واي وعلام الله قرص الروح إنه مسلم يهي انتا سنوا كفي الليل إنه برارغان وتحدر قاتان لكن واحد يسقرنا دعية وحو ينو سلام أيو حينتي سي نفتي سي يبد بدو الربع وكو كبريا وادي لين حولينا وكايستي سيداس دردد بألو حسودتي يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا والمؤمنين تي ومركات سفرتان وسفرتهين ونول وحو البكدع كران آد مريسان خبصدا وهدقدقين وتحدر قاتا وعنت ربي تبارك وتعالى
عيد إذن سلانتي والسلام عليكم إذن تريبا وحات راهدين وشدك الأولية هي مركزات حولي سكا حيسان إيسان ودكو حد قد بيسان سو إذن كما سيدا سو كلمة إذا نهان شيرون إيمان كما إذا قرسان شيرون أو إذن ما صومرين سيد بوحة قد بيسان وحي أهيد بعلامة السلام عليكم هذا هشين إن هذا استكتار نبي قالنا صلوات ربي وسلام عليه مقالة مكة سنة كي اللي حاد هشيسكي حديبية انتو صندعين نبي صلوات ربي وسلام عليه مقالة مكة قريش او تشوكتو اضياشي ايه قالة دي مقالة كساري اها نبكي اللوغة او قيستي نبي قو حكوي ميد مقالة اساق عمره الصعودة الى كون يشن بقولو نين نواته مالين كان هدو مقالة دقال كوغلي لها وقبصن لها قريش وقراعي لها النبي صلوات ربي وسلام عليه سيدا ايه قرآن كتلمام ايان هشيس ادك وقدم بدي سو قلف سيهين وبنود دي سو ادقهين با نبي قل يلي صلوات ربي وسلام عليه قل هشيس كحديبية مقالة دانا كان نقو ولمن كان ادب تدران ايه قالة دا ايه وحي قيسن لها ين قيستي ايه مقالة دي نبي كساري المدينة كجدة وتجي كدولي أو أنت صار لبعت أجيستي ما أنت هداه من قراعي كرون مجال هذا كقف سنكر يوم حاول نقول يا نقو بحيث إلا ذو لأن قال هذا الوحى كل حشر الدد يرى مؤمنين أو أيضا قرنين أو أيضا كلا سوء كرين أو لجيا ويا إن لبعت جارو سيدس دراد المؤمنين تام مجال هذا مك كل حشرة اللغاية وإن الدباتة إذن كسو قارد حداد دقال كو قشان مؤمنين تا إنت الدباتة سو قارد لهايد محمد ومقال ذكر نقو ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم ليدخل الله في رحمته من يشاء لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما قريش واحد لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما نبي هو قراع لها صلوات ربي والسلام عليه وانا كأت كان لها سيدة عيادة تلمامية لكن وحال التحكي لي ضد كاير المؤمنين تقال هذا كل حلول يا وحقارين سنة كي اللي حاد ومرك النبي قم بقال هذا كان نقضي صلوات ربي والسلام عليه سنة كي تضبان عمره كيمت سنة كي سيداد أي النبي يقول مجال هذا أقبل دونا صلوات ربي وسلام عليه مدة أنت لق محل لا تجيب دقي ضد يرى مؤمنين يلا إلى لنا يدي قدر لا إلى لنا أو قالك وده حنول ورمق دشيا شوقة وردت كان أذكر حسية باب بإيسي قال أن أسعدي أو قال هذا دوسعج وربلد وين يا شوقة وركسمية يا شوقة ورول كان أذكر حسية باب بإيسي يا شوقة وعجائب نبي قال نوحي لصلوات ربي والسلام عليه روحي الروح مؤمن الدلاء او قردرك الدلاء حدنا الدل كيس كفرحا لا يقبل الله منه صرفا ولا عدلا إلهي واجبنا كأقبل ما يصننا كأقبل ما حديث عبادة بن الصامت مركي انت باب بيسود بقلال اد باب بيسود عكت مريسو هدنا اد هذا شو اد كد المشرح مشحر دو او اد ايده كد الاخر دو او اد كفرح دو سبا اله وكاغا اقبليا لا يقبل الله منه صرفا ولا عدلا الهي واجبنا كاقبل ما يسننا كاقبل ما وحلو فرحه ووحل غير يقصده ووحل غير سريكته ووح آدمها قال كيسي يقول مسلم كيسو بكن نحو ورمحي قال أبصادين دات كانت قبتي محيات واد قبتي واد قرحيسي ضبي قلين لحل بين نقدين شلكو ديبا كلايا عاي مدبميل بان لغسو أروريي ومشي با كل متي عرورتي با كل متي وإيالكي با كل انتي كيبتو كذي با كل انتي ورمحاضو الله يسي أو قال هذا ميش توكتين أدو صعو تكوية واهي
مركزا انت سو استاكتي ميديها وحاتري الحمد لله انما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الارض يا جماعه الخير مرر بدن بدتك قاركود وحي ليه ورددكن سدا يليه دروغا لسوسيو ممير قبان فهم صح ما هذا الصح انا ما لان الدروغا ماده الدروغا اي جيركا دروغيس مسخخدا دروغيس وحا كدرن دين تسيق الله عكو قشاي دروغة دا كدر لأن الروح ما دادا دروغة دا عري مربو مير سدا لكن فهم كدين تهدوه كوق الله عدد كو دروغة ودو مرنا مير سن ميسي لا أدون كعضافت مرك الدين قلو عطي فهم قلو عدد دروغة دي سوي وح ميشا كتشري دروغة لسوسي روح ومير سن لها هذا تاريخ ذا آخر ذا وحسدنا وكالتا وصومري سحابة النبي صلوات ربي وسلام عليه أو تشند اللوغو بشاري إيغو نول أيا تشند اللوغو رات سدي أو ديغو دي تشند اللوغو رات سدي أو دين تلغا سارو لغالي سي أو محو أحيل لوغو تشند تغي سيدي قبان محاو مالي ليس أمرك وهو تاريخ ذا الرئي ويفكر كاني ما أه فكر أجوبة ما أه وفكر سو تيرين وتاريخ لواي إدك استوى قادة أنا نغكي سوى السدا كورا هدي إنتي سو دولين تاني وا صومالي ومسلم لكن كعبد إلهي إنتي مادين وحجيدي وحج حجوي أدون كورن بلس غيبت حج كي بلسو آذي حلقي مسلمين تحجك أي قدرين با انتي سود دولين أي انتي حجين أي سبع أكتمرين لقيحي كعبدا أي لمرسنة لقيحي كعبدنا إي حجر الأسود كينا ويلبحين لبا تنسنا إي لمقناين يا واي كواسي ما دروغا لسي وما دروغا لعبسي دروغا نوع كلاك شيء دروغة لا أدفعن سنتي النوع أنا هين باقي شيء ودروغة كلا هذا مها مربه دي فهم كالدينة كقل الله عضو ورابها تدعو كي اللي بها حدثك عناي وكدرين يحي نحريسنا ملي تشعنشح ملي أبيال ملي إنساني نما ملي قال كاكي يغيقصنا يوحو سميني لأن فهم كي باقي الله عضو أرن تاسي وأرن هلست هذا له داوي سلي هذا هو داوي ذي دي لوم الصعدو مسؤولية ذي إذا عدي إسكال هيد إلا حساب تبع يسمى تشرتو كان يسوق ورير سن إدي قاعد يستي إدتك جوبيا إم هو أمد باب إنا ياي أسوق ولا قرتي آوي كي مش الدولة دكاء هاي مسؤول كاء ها آوي أو عدي أحل صار نيد هوشن مع لو لحساب تمي واي مع حيل كيس لو قال حساب تمي واي مع حال لا حساب تمي كي شلي بابي أي أو قرحي أي أو لاي أي أو مر قبيل كل لاي أي أو مج مع الدين كل لاي أي أو أنت صو مجع كسر لاي أي مر كده وحلو قبل جودة يا إن كرسي لسيو مدح وينا تهي وزير با تهي قدومية قبل باتهاي وحي أمدن أجي استينا وحش رب ما هلمان دوا ما أمول بابا المغلشر همال هلمان دوا ورشالا بي أهيد مركو كوكوبا يوكو باب بإيني ما أنت نوحات كشرف تينا تشاكدا أودي بتود حيلك أودي بتود أمد مسؤول قدك سيد سيبرك وحوي ما انت لو مرك لباتض ولا على انت تباتض برارتك قيب قادر يسأي تعسية ذا ما تعسية ما تجنان يسأي ذا إسكالة إلهي بان إذا كل داري بلو في رصد قال ذا قال ذا وزير ذا ذا إيه ما ذا حد ذا وحي يره ذا العال أو حلين كرواي وإيش عزلي يا كان يوحنا ما قبنا يو وأنا سوت عجيه وحنا ما قبنا يو وأنا سوت عجيه حسابا ملأ حساب ملي يا إسكالي مسؤولية يا إسكالي كان يسوي حبابينا يلا قري إلهي تبارك وتعالى أمدا نحريس الله وسودك
نبي جينا صلوات ربي وسلامه عليه وحكس وجن وحود رمال المالمها كم إذا النبي صلى الله عليه وسلم عيدا ير عيدا كي مركو دريب وحكويري نكل إلى هبل هداد هشان جوبا هبل هداد قبطان دبكو جوبا نكي مركو دقاقي عيدا كي بانديل مركو دقاقي أيو النبي صلى الله عليه وسلم وياه وحكويري هذا نينكا قبطان حق جوبين الدلاء محايا لي دبك سيدي سبا الله اسكالي كيلي جيبا وحكو عذابا هدي لدي دي قال إن لقبو مسلم إن لقبو كور هدي لدي دي كناعو إن لقبو كناعو دقسي إن لقبو هدي لدي دي مسلمين لقبو كور الكورة نظيفة. دقسيقا كوريبا إيا كان عادا سيئنا الدشامو يانا إنا دقوبتان لما أقلا كان مؤمنين تي ومسلمين تي مساجد كي يبدو انتو يميد بو دب قليي قرح بو قليي هلع بي سوبة دشي كيركو دي باكلا في غري واقو بي ورما دقسيقا نغا كرام الرون وما كان عادا مسلمين تكا كرام الرون وما مؤذيات كيبا كرام الرون مركات مسلمين تأنت دبج لسأيه العيان أو واحد أركتين يموقلا لا أركتين كل عيان إلهي تبارك وتعالى هنها نونيو دينتنا الله نقصه أنت اللسان الله صوها نونيو أمنك يا أمانك ومدن الله أصه للك يدا الله أصه أنت نحريستي أنت لمتي الله أنحريستو أنت داوعي لبكو هيسنا إلهي تبارك وتعالى هوبو قرنيو انت اللونسان امد دبك كو هيسنا الهي تبارك وتعالى سو هنونيو انت سادوسن هنون اوو تلغلينا الهي بلاياها كسليده امدها كقبطو صلوا وسلموا على خاتم الانبياء والمرسلين اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى اله وصحبه اجمعين وارض اللهم عن الصحابه والتابعين وتابعيهم ومن تبعهم باحسان الى يوم الدين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث وردنا إليك ردا جميلا ووفقنا لما تحب وترضى. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. وسبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.